دروت ءُ درہبات، منا شرف شاد۔ وش اتک کنیں شمارا بلوچی پلیٹ فارم چینل ءَ۔ مروچی ما وسیم وارث ءِ رد ءُ بند داتگیں کتاب زرگنج ءِ سرا چمشانکے دئیں، بلے چریشی ءَ پیسر ما گوشگ لوٹیں، اگاں شما بلوچی پلیٹ فارم چینل سبسکرائب نہ کتا، گڑا الما بکنتے۔ زرگنج وسیم وارث ءِ لبز بلدے، بلے یک انچنائیں لبز بلدے نہ ایں۔ ماں اے کتاب ءَ وسیم وارث ءَ زری لبز ءُ گال زرتگ ءُ آہانی مانا نبشتہ کتگاں۔ پمیشکا وسیم وارث ءِ اے جہد تہنا لبز بلدی ءِ رد ءُ بند ءَ گوشگ بوت نہ کن۔ اے یک دودمانی یا ثقافتی دستاویزے کہ ماں ایشی ءَ گوں زر ءَ ءُ تیاب ءَ گوں زری زندگی ءَ بازیں لبز شوہازگ، پہریزگ، آہانی مانا زندگ کنگ بوتگاں۔ زرگنج مکران اکیڈمی گوادر ءِ نیمگ ءَ 2025 ءَ چاپ ءُ شنگ بوتا۔ وسیم وارث تیاب دپی میتگ سر بندن ءِ نندوکیں۔ اے کتاب ءِ وسیلہ ءَ وسیم ءَ زری مڈی، زبان زانتی ءِ زانشت ءَ ہوار گیتکگاں۔ اے کتاب ءِ پیش لبز نامداریں نبشتہ کار اسحاق رحیم ءَ نبشتہ کتا۔ اے کتاب ءِ نام زرگنج ایں ءُ اے نام ایشی ءَ کپتگ پر، بزاں زری ہزانگ۔ اے پہ ہما مردماں کہ زری گال ءُ گالبند ءَ سرپد نہ آں، چہ یک ہزانگے ءَ کم نہ ایں۔ اے لبز ءُ گال وسیم وارث ءَ مزن تچ ءُ تاک ءَ پد رد ءُ بند داتگاں۔ عربی سیاہگ ءِ ہواری ءَ رومن سیاہگ ءَ ہم نبشتہ کتگاں، دانکہ آہانی وانگ پہ وانوکاں ارزان بہ بیت۔ اسحاق رحیم اے کتاب ءِ پیشگال ءَ نبشتہ کنت کہ چوناہا بلوچ راج یک مزنیں زر ءُ تیابی ءِ واہند ایں۔ چہ ہرمزگان ءِ گیابانیں زمین ءَ بگر داں انوگیں سندھ ءُ ٹٹہ ءَ بیا، اے سرجمیں تیاب گور ءِ نندوکیں مردم گیشتر بلوچ آں، پمیشکا اے شاہگانیں تیاب ءِ لبز ءُ گالبند ہم ہزارانی کچ ءَ آں۔ بلے وسیم وارث ءَ وتی ہند ءُ دمگانی لبز پٹ ءُ پول کتگ ءُ دیما آورتگاں۔ اے جوانیں گامگیجے، چد ءُ دیمتر ءَ پہ اے کار ءَ راہ ءُ در پچ باں۔ یک روچے الما سرجمیں بلوچ تیاب ءِ لبز ءُ گالبند یکجاہی ءَ پٹ ءُ پول کنگ بنت۔ وسیم وارث ءِ اے کار الما سرجم نہ انت۔ انچو کہ اسحاق رحیم ءِ گوشگ انت کہ ہما تیاب دپ ءُ زرگوراں بلوچ نشتگاں، اے مزن ءُ شاہگان انت۔ ایشی ءِ گال ءُ گالبند ہم باز انت۔ بلے بنداتی ءِ کار ءِ بستار ءَ اے یک ارزشت داریں کارے۔ چہ ایشی ءَ ابید بلوچ سر ڈگار وت یک مزن ءُ شاہگانیں سر ڈگارے۔ ادا زر ءُ تیاب ءَ ابید مزنیں کساسے ءَ کوہ ءُ کوچگاں، کئور ءُ شیپاں، درچک ءُ داراں۔ دہکان ءُ بزگری ءِ زندیں، مید ءُ دریاوردی ءِ زندیں، ساربانی ءُ سوداگری ءِ زندیں۔ زند ءِ ہمک پہنات ءِ وتی دنیایے، وتی لبز ءُ گال ءُ گالبنداں۔ اشانی نزارگ المی ایں۔ ہمک پڑ ءِ لبز بلد ءُ ڈکشنری ءِ بوگ المی ایں۔ وسیم وارث ءَ وتی بہر ہوار گیتکگ، باید انت بلوچی ءِ ورنا ءُ نبشتہ کار اے دگہ کارانی نیمگ ءَ دلگوش بہ دینت۔ گڈسر ءَ ایش کہ زرگنج تہنا ڈکشنری ءُ لبز بلدے نہ ایں، یک پہلے کہ کوہ ءُ کوچگی زند ءَ گوں زر ءُ تیاباں آژناگ کاں، یک سوگاتے کہ علم ءُ زانشت ہم داں ءُ مارا ہمے دودمان ءَ ہمگرنچ کاں۔ مئے دودمان ءِ مزنیں بہرے گوں تیاب دپی ءُ زری زند ءَ بندوکیں۔ اگاں اے گالانی اردو، انگریزی ءُ دری زبانانی مانا درگیجگ بہ باں، گڑا ما وتی ہندی مڈیاں میان استمانی بستارے دات کنیں۔ ما پہ چشیں کارے ءَ وسیم وارث ءَ دلبڈی دئیں۔ دیمتر ءَ امیت کشیں کہ ہمے کار ءَ گہتر ءُ شرتریں وڑے ءَ دیما بران کاں۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت، پدا شمئے دیما حاضر بئیں دگہ وہدے ءَ گوں ہمے وڑیں مراگشے ءَ۔ اللہ ءِ باہوٹ ئے۔ بلوچی plate form YouTube channel.